تم ساتن فاصلہ گھس جنت یین جنتس کن سوزنم جہنم یین جہنمس کن سوزنم اتی یہ آواز حضرت رب ذوالجلال والاکرام سن طرف اور یہ آواز بوزن ساری محشر وی یسمعہ من بعد کما یسمعہ من قرب یہ آواز بوز دورک انسان تتھے گئی ات کن یہ آواز بوز قریبک انسان انا الملک انا الدیان فرمائے اللہ بچس شہنشاہ بچس بدل دن وول انہ لا ينبغی لعہد من اہل الجنہ ان یدخل الجنہ قبل ان یقتص حقہ من اہل النار اور اتھے کہ نمک عقص کنس جنہ دیا سنم تو تام جنہ تزگا سن یو تام ناگر کنس جہنمیان تب سن حق آئیس دنیا سمال پامال کن گوڑ گیس حساب اتھے کہ ان کیس جہنم سمال کن جہنمی تیتیس کالس یہ تو تامت اگر کنس جنہ دیا تیمیس پیٹ ظلم چکرمت سورت پانن بدل سورت پانن قصاص صحابہ کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی حض قبرو مز نیرو ناسی بدنس پیٹ لباس ناسی اتن مز کا چیز گوڑ نینی آسو وڑ نینی آسو اس کامی حض سیدیمو یمن بدل یمن حقوقن ہند بدل انسانی حقوقن ہند بدل یمن ظلمو زیادتیان ہند بدل یہ کتکن حض چکاو ہوئی فرموک لا تحسبن اللہ غافلا عما يعمل الظالمون کیا سنچ محلت میں علال مگر لی یوم تشخص فیه الابصار رب سن یس محجر گمادان اس امام مسلم امام احمد پانس مسند اسمن عبداللہ بن انیس طویل حدیث عنان کہ یم ساتن فوصل گیس جنتی ان جنت اسکن سوزنم جہنمی ان جہنم اسکن سوزنم ایتی یہ آواز حضرت رب ذوالجلال والاکرام سن طرف اور یہ آواز بوزن ساری محشر وی یسمعہ من بعد کما یسمعہ من قرب یہ آواز بوز دورک انسان تتھے گئی ات کن یہ آواز بوز قریبک انسان انا الملک انا الدیان فرمائے اللہ بچس شہنشاہ بچس بدل دن وول انہ لا ينبغی لعہد من اہل الجنہ ان یدخل الجنہ قبل ان یقتص حقہ من اہل النار اور اتھے کہ نمک عقص کنس جنہ دیا سنم تو تام جنہ تزگا سن یو تام ناگر کنس جہنمیان تب سن حق آئیس دنیا سمال پامال کن گوڑ گیس حساب اتھے کہ ان کیس جہنم سمال کن جہنمی تیتیس کالس یہ تو تامت اگر کنس جنہ دیا تیمیس پیٹ ظلم چکرمت سورت پانن بدل سورت پانن قصاص صحابہ کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی حض قبرو مز نیرو ناسی بدنس پیٹ لباس ناسی اتن مز کا چیز گوڑ نینی آسو وڑ نینی آسو اس کامی حض سیدیمو یمن بدل یمن حقوقن ہند بدل انسانی حقوقن ہند بدل یمن ظلمو زیادتیان ہند بدل یہ کتکن حض چکاو ہوئی فرموک بالحسنات والسیئات ام ساتھ رسا گیسی بدل مظلومین تو ہنزو نیکی اوسی تو ہنزو نیکی اوسی تھے اور تیہن جو گوانا اوسی اگر تویشو ظلم کرم اگر تویشو زیادتی کرم اگر تویشو کنسی مضروب بنو مد کانچو ہن متحم بنو مد کانچو ہن مقتول بنو مد کانچو ہن مغزوب بنو مد کانچو ہن مضروب بنو مد پانزن قسمن ہن مظلوم آسن کانچ ایسے لائن آمد کانچ ایسے تحمت لجمد کانچ ایسے مال آمد حلم کرنا کانچ ایسے بہتان لگمد اور کانچ ایسے عزت آمد پامال کرنا یا کانچ ایسے نفس انسانی جان ایسے آمد نن یمین کھلا کرنا اور تم پتن فیعتا ہذا من حسناتی و ہذا من حسناتی ایک اس مظلوم اس امسن نیکی بے اس مظلوم اس ایک اس نیکی ترئیم اس مظلوم اس امسن نیکی فائن فائنیت حسناتو قبل ان یقضا ما علی یلیم نیکی بٹن بٹن ختم گسان پاتن تیہن گونا یم تیم آسن کرمیت مظلومین پان گونا تیم ین تیہن جو نام آیا مالو مزگرم تیم ینی امیز زائل مسیدن شانن پٹھلا
ثم تريها في النار. اور ام پتن گیس یہ شخص لا رجان مسلمانو اشمس کو شر ظلم کا ایسے اگر چوئے تیس پیٹھی بے ہمو ایسے آسان یا فالین کوئری متعلق کا یا فالین شخصس متعلق یا فالین بزرگس متعلق سائے ماجی بینی کوئری یم ساتھ کچن اسمس بے ہن یم ساتھن بات سونا آسان رینیت ایم پتن چی گسن گوبتن ہن ایم پتن چی گسن تحمتن ہن سلسل شروع ایم پتن چی گسن کاف تیمن معاملاتن من یوں ایسی نہیں ہن معاملات رب حرمان اللہ تکفو ما ليس لك به علم ان السماء والبصر والفؤاد كل اولئك كان عنه مسؤولا سقول اسمت دکان اسمت دفتر اسمت زمین اسمت یتت موقع ملان اشیاء دی کنشت حق کھوان یا چھے زمین نشان بدلاوان یا چھے اسے کنشت پاپ فائل خراب کران یا چھے اس کا نوکی لیشن دست بردار کران ظلمن اخ کیا شخص آئی پرسنیم اسہ ماتحت تم ابزور زانا تم سنس مالس خیانت کر تم کن سات یہ لک تران لان تان تران کرو تم ست بس پہ کن سات شرارت ولان بس لک کڑان بس لائن فرمو ہک تم تہذن عمل سزا اور عمل سر پن عمل سزا اگر سے تم جواب دن وز تہند حق کھت زیادہ دت ٹھیک ظلم اور ٹھیک تر پہ پکڑ اور اگر یوزہ زیادتی تمو کر ٹھیک تم کھت کم فلک الفضل ٹھیک رود بونس پوائنٹ ون موجود اور ٹھیک تر پہ اجر دن دب نہ تیل کرک بہ ماتحت آزادی غلام کا ماتحت کا بہت کرک تم غلام آزاد تاکہ بہ گھر تہندس وبالس من تہند حقوق پامال کر گرفتار رب سندس غزبس نار جہنم کس شدتس آج کتیا لوک وانس پہ ماتحت سیلس مین صفائی کرن ول مگر اس خود ام سند طرز گفتار گھس وچن ام سند بتھ اثرات گھن وچن ام سند کلام گھس وچن یہ کسا زیادتی من پہ کران اور یہ گسان مسجد امس یہ مسجد گسان یہ مین پہ قدرت تم کھت زیادہ مینس ربس مے پہ قدرت امس یہ مسجد گسان یوتا کنٹرول یوتا پاور مے من پہ تم کھت بوڑ پاور مینس ربس مے پہ یم فرمو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ارحمو من فی الارض یرحمکم من فی السماء تھی کرو زمین والن پہ رحم عرش وول کرو تہ پہ رحم یا دنیا یہ گومت یہ گومت ظلم تو ظالم خلاف ساری بولان ساری کت کر ساری برس سمجھان مگر کہیں انسان پنس حدود عربس پنن آزو جوار سام ہوان کی یس دکان سلطنت یس گرج بادشاہ یس سکول بادشاہ یس انسٹیٹ بادشاہ رب الجلال ولی کرن مے عطا کرم مے کور تر من عدل مے کور تر من انصاف مے ما کھو تر تیچے من کنس حق مے ما کور کنس پہ زیادتی مے ما کور کنس پہ ظلم یہ مسجد گسان اور یاد ہے ونولی بعض الظالمین بعضا آمت ظالم پہ پتہ ظالم گسان دکاندار امس مال کن خاطر واپس امس امیک عوض بطور قیمت رٹن مگر یہ چھن مینس تولنس ناپنس ات من زیادتی کر ننک پیمان تاوان اخ دن پیمان تاوان اخ گو یس بادشاہ یس سلطنت امس آئے دن ام کور تک عدل و انصاف سے کم یہ ظلم اس کاروبار دکانس پہ بہت کر تھی وچو انسانی سوسائٹی کچھ ام سی ام گناہ سے متاثر گسان کتاب الفتن سنن ابن ماجہ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماون یل یہ دکاندار ناب تولس من کمی بیشی کر یہ قوم یہ سماج اتھ پہ ہسا کہات سلی مسلط کر ام گناہ گناہ کور مگر سماج گسان کہات سلی
شکار بیجو رسول تعالی علی بیم امن پٹھ حکیم شیوان تم شیمن پٹھ ظلم کرا یہ تیلی کا سار یل دکاندار ناو تو رسول کے بھی پیچھے گئے وشدت المعونت علی تریم یس سزا چھ میلان اس کمیونٹی سو چھ یہ کہ تہنز کامی چھ مشکل گژھان دفترن ہنز فائلے چھن برونٹ پکا اکی بھائی دفتر پہ اکہ ٹیبل پہ بیس ٹیبلس تائیں چھ فائلن وری واد لگن اتھ ونان وشدت المعونت علی گو اک دکاندارن اک تاجرن ام کور پنس ات معاملس مز تجارت کس معاملس مز خریدار سے دو کمی بیشی کرن ناب دورس مز کرن ظلم ایم ظلم سچ سری ان سری سوسائٹی یہ ہے وجہ چھ کہ رب فرمان ولا تصیبن ہزم واتقوا فتنہ لا تصیبن الذين ظلموا منكم خاصا تو یہ بچو تمہیں عذاب نش یس عذاب صرف ظلم کرن ول چھتائی محدود چھن روزان کے ظلم چھ کرن اک پچھن سری سوسائٹی والن پچھی وان سوری معاشر اللہ تعالیٰ سے عذاب تے غضب شکار